اتھوں دے لوک چویڑی دے گھر بݨیندن، مٹی دے گھر بݨیندن، کانہاں تھی ڳئی، کانے تھی ڳئی، تر تھی ڳئی، انہیں دے لوڑھے ݙیندن، حویلیاں ݙیندن۔ اے ݙیہدے پیو سو تساں، اے لوڑھے وی ملے کھڑن، اے چویڑی دے گھر ہن۔ کیوں؟ کیونکہ اتھاں کر 2 سال، 3 سال دے بعد فلڈ آ ویندے۔ ایہ نا، موسم دا میوہ ہے۔ اے ہݨ موسم ہے تے 2025 دے وچ تے ایہا موسم آئی۔ جی، جی، ایہا موسم ہے، ہݨ ایسے ایسے آندا پئے۔ ہاں۔ اے دوستو پکھی وار ہن، جیڑھے دریا دے وچ رہندن، مچھی مریندن، انہاں دا گزر بسر اتھائیں ہوندے، ݙٹھے اٹا ملیندا ٻیٹھے، انہاں دا کھاوݨ پیوݨ سب شے اتھائیں ہوندی ہے۔ اڄ تاریخ ہے 8، ݙیہاڑ ہے ٻدھ دی، ٹائم ہے سویرے 8:15 دا، تے میں سفر کریندا پیاں سرکی والے پاسے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، خانگاہ ڈوما کنوں 4 توں 5 کلومیٹر دی دوری دے اتے علاقہ ہے جیڑھا تساں ݙیہدے پیو، سرکی۔ سرکی کیوں مشہور ہے؟ اتھاں ہک تاں پتݨ ہے، جیڑھا خان بیلے، ٹھل حمزہ، جان پور، ظاہر پیر کوں ملیندے۔ تے نمبر 2 سرکی اتھاں قوم ٻیٹھے مشہور ہے۔ احمد علی سرکی صاحب ہوندے ہن، اقبال سرکی صاحب دے والد صاحب۔ انہیں سرکی ہک قوم ہے، ایندی وجہ کنوں اے سرکی دا علاقہ مشہور ہے۔ ٻہوں ہی خوبصورت ہے۔ اے سڄے پاسوں ویندے ہوئیں وی دریائے سندھ ہے، کھٻے پاسوں دریائے چناب ہے۔ اے ادھ دے وچ ہک علاقہ ہے، قوم ہے ٻیٹھی ہے، ݙوہیں پاسوں انہیں دے دریا ہے۔ اے اڄݨ تک وی ݙیکھو پاݨی کھڑے 2025 والا۔ اتھوں دے لوک چویڑی دے گھر بݨیندن، مٹی دے گھر بݨیندن، کانہاں تھی ڳئی، کانے تھی ڳئی، تر تھی ڳئی، انہیں دے لوڑھے ݙیندن، حویلیاں ݙیندن۔ اے ݙیہدے پیو سو تساں، اے لوڑھے وی ملے کھڑن، اے چویڑی دے گھر ہن۔ کیوں؟ کیونکہ اتھاں کر 2 سال، 3 سال دے بعد فلڈ آ ویندے، پاݨی آ ویندے۔ اتھوں دا وݙا جیڑھا ہے احمد علی سرکی صاحب ہوندے ہن، ہݨ انہیں دا پتر ہے اقبال احمد سرکی صاحب، او اتھوں دا وݙیرا ہے۔ اتھوں دے جیڑھے لوک ہن، او اپݨا مال ڈھانڈا پال تے گزر بسر کریندن تے زمین وی کاشت کریندن۔ اے ہݨ میں آ ڳیا، ݙیہدے پیو تساں، چناہا، سب توں وݙی جیڑھی ڳالھ ہے، چناہا تے سندھ اتھاں ݙوہیں ملدن، کٹھے تھیندن۔ اڄ کل سندھ کوں جوانی ہے، جوبن ہے، چڑھیا پئے پھل، اے پاݨی ٻاہر کڈھی پئے۔ اے چناہا تے سندھ اتھاں کے ݙوہیں کٹھے ملدن، ٹکر ݙیندن ہک ٻئے کوں۔ اتھاں جیڑھی کاشت تھیندی ہے، گندم تھیندی ہے، کپاہ تھیندی ہے، کنولا تھیندے، مونگی تھیندی ہے، تل تھیندن، تے اتھوں دے لوک لاکڑ مار تے وچیندن تے اپݨی زندگی the circle رڈھیندن زندگی دا۔ اتھوں دے لوک ٻہوں مہمان نواز ہن، خوش اخلاق ہن، تے زیادہ تر اتھاں دیسی خوراک ملدی ہے، مچھی ملدی ہے، دیسی گھیو ملدے، ہر قسم دی اتھاں خوراک ملدی ہے تے دیسی تے نیچرل ملدی ہے۔ اے سامݨے پتݨ ہے، اے جیڑھا پار ویندے، اتھوں کر لوگ ٻہہ تے ویندن تے اے دریا دے پار سٹیندے۔ اے ٻہݨ دی جاہ ہے، جیڑھے پار ونڄݨا چاہندن، مسافر آندن، اے چھاں بݨائی کھڑے، اتھائیں کر ٻہندی ہے عوام آ تے، اوہا وی ڈھٹی پئی ہے۔ اے تساں ݙٹھا ہوسے دریائے سندھ کوں جوبن ہے، جوانی ہے، اے موسم ہے ہݨ۔ اے ٹھاٹھاں مریندا پئے، بند دے نال بالکل لڳ چکیس سرکی آلی۔ ٹوٹل اونویں کندائی کنوں رکھ تے سرکی تک بند دے نال پاݨی لڳ چکیے۔ ایندی وجہ کنوں، سیمے دی وجہ کنوں اے ٻئے پاسوں وی پاݨی ہوندے بند دے۔ انہیں لوکیں واسطے کوئی سہولت کائنی، ایں جو مثال طور تے ہک پاسوں پاݨی ہووے تے ہک پاسوں نہ ہووے، نہیں۔ انہیں دے گھریں دے نال وی پاݨی ہوندے چاروں طرف، تے ایݙوں دریا تاں اونویں دریا تھی ڳیا۔ ݙوہیں پاسوں پاݨی ہوندے۔ اے ݙیہدے پیو سے اے کھڑے وے پاݨی۔ اے سیمے دا پاݨی ہے وے۔ ایہو ولا ودھ ویسے۔ کجھ عرصے دے بعد اے وی دریا دی شکل اختیار کر ویندے۔ اے لوگ اتھوں دے پریشان ہوندن، ایݙوں وی پاݨی، ایݙوں وی پاݨی۔ بڑا مسئلے ہوندن انہیں لوگیں واسطے۔ اڳی تے ڄلداں تہاکوں ݙکھینداں۔ اے پتھر نال نال پئے کھنڈیا پنڈیا پئے، جیئں ہک اے سپر دی جیئں کہ جے شکل اچ ہے۔ دریا دا پیٹا ٻہوں وسیع ہے۔ ہݨ ہیندے تے اپݨا جوبن ہے، اے ٹھاٹھاں مریندا پئے۔ اللہ خیر کرے، 2025 دے وچ وی بڑا نقصان تھیا ہا عوام دا، تے اللہ خیر کرے، ہݨ وی اللہ رحمت کرے۔ السلام علیکم۔ اے کئی دور دے وچ ٻیڑی چلیندا ہا، ایندے ناں میرے خیال ہے جمالی ہے، تے ہݨ میرے خیال ہے دھݨوال بݨیا ودے۔ کیا حال ہے؟ کیا لڳدے؟ ݙیکھو ہݨ موسم ہے، ہر شے دی موسم ہے۔ ایہ نا؟ موسم دا میوہ ہے۔ اے ہݨ موسم ہے تے 2025 دے وچ تے ایہا موسم آئی۔ موسم ہے، ایسے ایسے آندا پئے۔ ہاں۔ ہر شے دی موسم ہے۔ شوخی ہر شے دی ݙکھیندی ہے۔ ہاں، ہر شے شوخی تاں ݙکھیندی ہے، جوانی ہے جی کہ جئیں دی۔ جوانی تھیندی پئی ہے۔ ہاں، اے شودے ہن تاں لوک عذاب وچ، ایݙوں پاݨی، ایݙوں پاݨی۔ بس اے اللہ دا نظام ہے۔ ہر کوئی بھوڳیندا پئے۔ بھوڳیندا پئے، صحیح آہدا پئے۔ وی آ خیریت ہے؟ اللہ دی رحمت، شکر ہے۔ ہے کوئی حکم؟ جی، میں اللہ سلامت رہے، سلام۔ اڳی تے ڄلدوں دوستو، جیئں تہاکوں آکھے مال ڈھانڈا ویچ تے، ݙیکھو اے مال چردا ودے دریا دے کنارے دے اتے۔ اے شودے مال ڈھانڈا پلیندن، انہیں کوں پال تے ولا وچیونے۔ زمین وی کاشت کریندن، ہر قسم دی اتھاں اجناس تھیندی ہے۔ تے پیدا گیر علاقہ ہے، جیئں کہ جے فصل اتھاں اچھی تھیندی ہے، زمیناں اتھاں اچھیاں ہن۔ لیکن فلڈ ایریا ہے، فلڈ اتھاں تباہ کر ویندے عوام کوں، غریب کر ویندے۔ ٻݙ ویندن ہر 2 سال بعد، 3 سال بعد۔ ول نویں تھئے ٹمکے، ولا ٻݙ ڳئے شودے۔ اے سامݨے ٻیڑی کھڑی ہے، ایندے اتے پکھی واس رہندن، جنہیں کوں مور سݙیندن۔ انہیں دا کم ہے مچھی مارݨا، او ایہا مارݨا، لئی دے او چھوٹے چھوٹے چھمبھاں سݙیندن، کیا سݙیندن؟ کانے سݙیندن۔ او کپݨا تے گزر بسر کرݨا۔ ڄلدوں مڑدوں انہیں کنوں، انہیں دی ݙیہدوں زندگی۔ اے ݙٹھے وے، اے سامݨے ٻیٹھے ہن، اے ہݨ اپݨی تیاری کریندے پئن۔ اے لئی دیاں جیڑھیاں پتلیاں پتلیاں لکڑیں ہوندن، چھمکاں جینکوں اساں سݙیندوں، کانے سݙیندوں، اے کپیندن، مچھی مریندن تے اپݨا گزر بسر کریندن۔ ضروریات زندگی دی ساری چیز اتھاؤں حاصل کریندن۔ اے ݙٹھے وے جوان اٹا رسیندا ٻیٹھے ٻیڑی دے وچ۔ انہیں دا گزر بسر، کھاوݨ پیوݨ سب شے ہیں ٻیڑی دے وچ ہوندے۔ اے شادی دی منزل تک انہیں ٻیڑیاں دے وچ کریندن۔ انہیں دے نہ کوئی گھر ہوندن، نہ کوئی مکان ہوندن۔ انہیں دا پاݨی نال واسطہ ہے ہر ویلے۔ اے پاݨی وچ ہی رہندن، ٻیڑی دے اتے رہندن۔ انہیں دے چھوٹے چھوٹے ٻال جو ہوندن، اوہ وی ٻیڑی دے اندر رہندن۔ بارش، جھڑ، مینہ، اینی ون کوئی مسئلہ ہے، انہیں ٻیڑی اچ گزارݨی ہے۔ تے اے خوشحال لوک ہن، اے جیں جلے پچھو انہیں کنوں آکھسن، الحمدللہ، شکر ہے اللہ دا۔ میں واپس آندا پیاں اتے بند دے اتے۔ تے اے سامݨے گھر ݙیکھو، کچے مٹی دے گھر۔ ول وی انہیں لوکیں کنوں اگر سݙ تے پچھو جو بھئی حال سݨاؤ کیاں گزردی پئی ہے، اے آکھسن الحمدللہ۔ اے ݙٹھے وے چویڑیں دے گھر بند دے اتے ٻیٹھن۔ انہیں دیاں نہ کوئی حویلیاں کوئی چنڳیاں ہوندین، مثال طور تے غریب جو تھئے کیا کرن؟ غریب لوک ہن، بس اپݨی زندگی گزریندے پن، ٹائم پاس کریندے پن۔ اے ݙیہدے پیو، دور دور تک اے دریا پھیلیا ہویا ہے۔ پہلے اتھاں کر، اے جتھاں تساں ݙیہدے پیو، اتھیں کر ریت دے ٹیلے ہوندے ہن۔ اتھاں یکی ریت ہی ریت ہئی۔ ہݨ جیڑھا ہے، مثال طور تے پاݨی کھنڈ چکیے، اے ٻے پاسوں ݙیہدے پیو سو پاݨی ہے، او ٻے پاسوں وی پاݨی ہے۔ پہلے ٹٻے ہوندے ہن اتھاں کر ریت دے، خشک تھیا پیا ہا بالکل۔ اگر 3 مہینے پچھی تے آؤ پئے، 4 مہینے، تے اتھاں بالکل اے خشک ہئی، صرف ریت دے ٹٻے پئے ہن۔ ہݨ اے مکمل طور تے فل تھیا پئے، تر اے۔ ݙٹھے وے اڄݨ تک وی اے ٹٻے پن ریت دے۔ چدھاروں ہیندے پاݨی ہے۔ ایں کنوں پار خانواہ، نصرت پور، حاجی دی وستی، دریشک، ٻیٹ جھٻیل، نوشہرہ، کوٹ مٹھݨ، ایہو رستہ اتھاؤں نکلدے۔ اتھاں ٻیڑیاں چلدیاں تے اے ٹوٹل جیڑھے علاقے ݙسیم اتھاؤں ویندن۔ اے ݙٹھے وے اڄݨ وی ریت دے ٹٻے پن، لیکن چدھاروں پاݨی چڑھیا جو ہے، اے ٹٻے پوریج ڳئن۔ اے تھوڑا جیہا ہݨ ٹکڑا بچیا پئے۔ تے بقایا دوستو لو تھی ڳیا، میکوں ݙیسو اجازت، میں تلے لہندا پیاں۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ اپݨی حاضری لویسو، علاقے آلے ویڈیو کوں شیئر کریسو، میݙے تمام دوست محبت اپݨی دا ثبوت ݙیسو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو۔ اے ݙٹھے وے چدھار اے بند دے، اے اروار پاݨی کھڑے وے سارا۔ اے اڄݨ مزید اتھاں کر پاݨی پھیل ویسے، اے پوریاں وستیاں زیر آب آ ویسن۔